تعالى بقى نروح نشوف مستر كولر قال ايه بعد المباراة. Den Pause haben wir das dann angesprochen und ja, zweite Halbzeit war dann wieder sehr gut, Ball laufen gelassen und gut kombiniert. في البداية طبعا سعيد بالنتيجة احنا بدأ وسعيد بالأداء. احنا بدأنا الماتش كويس جدا، قعدنا أول ربع ساعة لعبنا أداء قوي جدا وجبنا جون وتقدمنا. بعد كده بدأنا إن احنا فجأة إن احنا نستسلم لأداء الترجي، بدأنا إن احنا نسيب لهم الكورة يعملوا فيها اللي هم عايزينه. بقى أداءنا بقى رد فعل أدائهم هم. بعد كده دخلنا بين الشوطين، اتكلمت مع اللعيبه ان التسرع وان احنا ازاي نهدى وازاي ان احنا نحرك اللعيبه بشكل معين واعمل تغير بعض التغييرات داخل الملعب بحيث ان احنا نسيطر على المباراه تماما. اللعيبه نفذت كل اللي انا عايزه بين الشوطين، نزلوا الشوط الثاني اتحكموا في الماتش تماما، ضيعنا اهداف كتير وعملنا ماتش كبير قوي الشوط الثاني. كان واضح جدا الجهاز الفني يعني مزيته جدا فريق الترجي ganz klar dass Also ich denke, erste Halbzeit noch nicht so, aber dann sicher in der zweiten Halbzeit, da haben wir das gespielt, was wir eigentlich wollten. Da waren wir auch mutig, da haben wir ja, das auf den Platz gebracht, was wir spielen können. Und das ist wichtig. Und das war aber sicher in der ersten Halbzeit dann nach dem 1-0 nicht mehr immer der Fall. اقدر اقول كده، ولكن طبعا الشوط الثاني اكتر من الشوط الاولاني، ما زال باكد على ده لغايه ما لعبنا كورتنا. احنا الكوره اول ربع ساعه وانا الشوط الثاني كامل بنلعب الكوره بتاعتنا، كوره على الارض، الكوره بننقل الكوره كويس، بنتحرك في المساحات كويس، عندنا جرأه اكتر في الشوط الثاني ان احنا نتحرك لقدام، نضيع فرص نوصل، فلعبنا الكوره بتاعتنا فسيطرنا سيطره شبه كامله في الشوط الثاني. ده حقيقي يمكن الناس كلها بتنتظر دايما اول ماتش بعد ما الفريق يحقق بطوله، لان ده بيبقى محتاج جهد مضاعف جدا من اللعيبه، جهد مضاعف جدا من الجهاز الفني بعد تحقيق اي لقب. Die Fans dann und alle erwarten immer dann das Spiel nach einem Pokal oder nach einem Titel. Das ist immer das schwierigste Spiel. Wie kann die Mannschaft dann nach einem Sieg dann wieder zu einem anderen Motivation, andere Ziele haben? Wie haben sie es geschafft? Ja, also wir haben einen Titel geholt und ich denke, das ist natürlich auch jetzt die Arbeit mit den Spielern, die jetzt auch schon 8 Monate stattfindet und wissen auch ein bisschen, wie wir das handhaben und ich glaube, ja, sie haben ja auch noch ein bisschen gefeiert, das war gut, aber sie waren jetzt wieder konzentriert und die letzten 2 Tage auch im Training, das ist sehr wichtig und dass man diese Leistung, die man jeden Tag zeigt, der versucht dann natürlich im Spiel ist das Wichtigste auf den Platz zu bringen. Und das ist heute mit dem Sieg sicher sehr gut gelungen. اكيد انبسطنا ان احنا حققنا لقب، قدرنا ان احنا نخرج منه بسرعه. اللعيبه احتفلت وقعدت احتفلت يومين وده كان كويس، وده مهم ان اللعيبه تعرف تنبسط وتبقى سعيده بالفوز ده، بس مهم ان انت تعرف تقفل تاني. اللعيبه معايا بقى لها 8 شهور خلاص قدروا بقى يحفظوا طريقتي، قدرنا ان احنا نعرف بعض، انا عايز منهم ايه، هم عايزين مني ايه، فبنقدر ان احنا على طول نتغلب على الامور دي، ان احنا بعد ما نحسم لقب ناخد يومين احتفال وبعدين على طول نبدا نفكر في الدوافع الجديده والاسباب الاهداف الجديده لينا. واللعيبه قدرت انها كانت مركزه جدا الفتره الاخرانيه بعد اول يومين فرحه، وبعدين قدرنا ان احنا نركز كويس قوي في التمرين وده اهم حاجه، ان اللعيبه في التمرين اللي بتعمله في التمرين كل يوم ان انت هي ده تطبقه في الملعب، هو ده دور التمرين ان انت كل يوم تبين اداء ان انت ينعكس على ادائك في الماتش بعد كده. Erste Halbzeit ist jetzt in Tunesien dann erledigt. Wir haben die zweite Halbzeit dann in Kairo noch. Ist die Sache schon erledigt? Nein, sicher nicht. Und also es wäre falsch, wenn wir so denken. Und weil man hat immer wieder gesehen in Spielen, wenn man nicht diese Konzentration hat und nicht mit dieser Konzentration ins Spiel geht, du kriegst am Anfang gleich ein Tor und dann denkst du, ja, jetzt sind eh noch zwei und dann plötzlich wird's ganz anders. Und das ist nicht das, wie ich denke, wie ich der Mannschaft vermitteln werde, sondern okay, sich natürlich zu freuen jetzt, aber dann beim Rückspiel geht es wieder mit 0-0 los und wir wollen klar natürlich auch da versuchen, das Spiel zu gewinnen. بالتأكيد الأمور لم تحسن بعد، الكرة فيها كل حاجة وإحنا شفنا ده بيحصل في أندية كتير، ممكن ناس ترجع وريمونتادا والكلام ده ممكن يحصل، إحنا شفنا ممكن ماتش يمشي معاك يدخل فيه الجون في الأول فتقول خلاص لا هما لسه سالهم جونين وبعدين فجأة يروحوا جايبين جون فيك تاني في الشوط الأول الدنيا تتكهرب وفجأة تلاقي الماتش اتقلب والدنيا بقت صعبة. مش عايزين نخرج بالشكل ده، دي مش عقليتي ومش الطريقة اللي بفكر فيها ومش الطريقة اللي أنا هكلم اللعيبة فيها. أنا داخل الماتش الجاي على إنه 0-0 واحنا عايزين نكسب،
وان الماتش اللي فات اللي هو الماتش النهارده هينساه تماما، لو دخلنا بالعقليه اللي فيها استهتار وفيها ان الامور حسمت هنتعب جدا في الماتش ده، وانا مش عايز كده. Was sagen Sie zu den Spielern und zu den Fans von Lali? Also waren noch keine da, oder wie meint ihr das? Ja, die Fans dann meine, die in Kairo sind. Ah, ja, also gut, die werden sich sicher freuen und ich möchte alle begrüßen und hoffe natürlich, dass sie beim Rückspiel mit dabei sind und das Stadion füllen und eine super Stimmung machen und ja, weil das gefällt mir sehr. بتمنى بهني جمهور النادي الاهلي وبحييهم، بتمنى ان هم ان شاء الله يكونوا موجودين بكثافه ويقفلوا الاستاد في الماتش الجاي باذن الله، بحيث ان هم يعملوا لنا اجواء خياليه، الاجواء اللي انا بحبها اللي انا متعود عليها من النادي الاهلي، وان هم يساعدونا ان احنا نكسب الماتش الجاي ان شاء الله باجواء جميله اللي انا متعودت عليها دلوقتي من جمهور النادي الاهلي. اخيرا الناس الكره بيحقق اهدافه اللي هو مخطط فيها مع النادي الاهلي، حاسس ان هو حقق. Glauben Sie, dass Sie dann Ihre Ziele mit dem Ahli schon jetzt näher kommen oder erreicht haben, Ihre Ziele mit dem Club? Nein, wir sind ja noch nicht alle Spiele gespielt. Ja? Und wir schauen von Spiel zu Spiel und das ist das Wichtigste und dass die Spieler das auch annehmen, weil es bringt nichts, wenn wir schon an die Meisterschaft denken, wenn wir jetzt noch bei der Champions League sind. Wir sind noch nicht im Finale, also bringt es nichts, schon da nach vorne zu schauen. Das ist nächste Woche, Freitag, okay, ist das Rückspiel und da müssen wir wieder alles abrufen und schauen, dass wir in dieses Finale kommen. لا خالص، لسه بدري، طالما لسه في ماتشات في البطولات اللي احنا فيها يبقى لسه ما حققتش اي حاجه، ولازم اللعيبه تفهم ده. احنا عندنا ماتش لسه الاسبوع اللي جاي، ماتش عوده، ماتش لازم نكسبه ونقدم فيه كل حاجه ونطلع فيه كل طاقتنا عشان نكسبه. ما ينفعش ان انا ابقى افكر في الدوري وانا لسه في دوري الابطال، ما ينفعش ان انا افكر في بطوله ودماغي في بطوله ثانيه. دايما الكلمه اللي انا بحاول اوصلها للعيبه واعلمها للعيبه، الماتش الجاي هو اهم ماتش، فلازم نفكر في الماتش الجاي، لازم ندي فيه كل حاجة، ودايما ماتش بماتش لغاية ما نحقق أهدافنا إن شاء الله.